هذيك حظ خارق العادة، ورانا مستعدين نجعلوك في مرتبة بيها تتعالى إلى قمة المجد. بنفتح الباب في وجهك لجميع الأرزاق. إذا عرفت تسيب نفسك في العالم اللي يطلب عليك، تكسب في أقرب وقت كل ما يتمناه الراجل اللي يعيش لأجل المال والقوة. روح في جهة أخرى يقدم. نعرف بلي الإنسان ما يستعرفش بالجميل. تفضل. واشنو رجعت مرابط متاع الصح؟ اشرب الجازوز مع أصحابك. نعم يا يوسف، نعرف بلي الإنسان ما يستعرفش بالجميل، لكن انت بعد ما تنجح في العالم اللي رايح نفتح لك أبوابه يوجب عليك ما تنساش خيري ابدا. ما تتكش عليه يا جعفر، محال يجيك الخير من هذا الرجل. انظن نعرف يوسف احسن منك، نعرف كل ما في قلبه في فكره في نفسه الداخليه، ولهذا قررت باش يكون مساعدنا منا. تكلمت كثير باش تقنعنا، والان ودي نقنعك اللي راك غلط في الرجل اللي اخترته باش تجعله في المرتبة هذه اللي ترفع القمة المجد. خليه يتكلم يا جعفر، وهكذا تعرف قيمة الرجل اللي انت ما زلت عامل فيه ثقة. لا يا هاشم، ودي ما نطولش في الحديث الفارغ. ما بيني وبينه ما هيش مسألة ثقة، حبيت نعمل معه اتفاق. بدلا ما راح يكسب مني نتمنى نكسب منه أشياء معادلة. أما فيما يخص اعتقاده القديم في بعض أفكار فلسفية ما نعطي له حتى قيمة. يوسف علمتني الحياة أشياء كثيرة فيما يخص النفس الإنسانية، ولهذا عمري ما صدقت بالإخلاص اللي تدعى به. الأفكار اللي تدل على المساواة، المحبة، التعاون، العدالة، كلها أفكار خيالية لا وجود لها في النفس البشرية. اليوم راك كاسب الافكار الواضحه، الافكار اللي تسير الرجال الاقوياء. تخلصت من الضعف اللي امام الكفاح اللي حتمت عليك الحياه، وصلك تستعملك العبارات التافهه. مرادي نكونوا زوج رجال متفقين على قوانين الحياه وصعوباتها. الطبيعه جعلت العباد في صوره اليد، الانسان ينزاد اما صغير اما كبير. هذا هو القانون الاساسي متاع الحياه، حد منا ما يقدر يغيره. لكن ما تنساش باللي ربي خلق العباد في مستوى واحد، مثل اصابع هذه اليد خلقهم باش كل يكسب الدم اللي محتاج به. انت ومثالك تعرضتوا للاراده الالهيه، وصرتوا تمنعوا كل من جعلته صغير من كسب ما هو حقه في الحياه. بهذه الكيفيه استعبدتوا الشعب وكسبتوا بعرق جبين وموال عظيمه. أنت حقيقة بليد. أنا الوحيد في وسط هذا الناس بقيت ثايق بيك. تستاهلش هذه الثقة. نعدتي ما نهتم إلا بالرجال الأذكياء. غلطت فيك. اخرج يا واحد الخبيث! اخرج! اخرج! هذا الولد ما كانش المفاهمة معاه. إذا ما تغلبناش عليه، اعلم باللي عن قريب احنا اللي نخضع أمامه. يوسف،
أنا متأسفة كثير اللي ما خلقناش ربي بعيوب وفضائل متشابهة، مش حتى خلاف ما يفرق بيناتنا. متأسفة كذلك اللي ما رانيش عارفة إذا الحقيقة راهي من جهتك وإلا من جهتنا. نطلب منك العذر، عندي زوجة راهي تستنى فيا في البيت، ما بقاليش وقت للفلسفة. على خير. ايوه يوسف، ليش خايف؟ جا في بالك بلي حبيت نقضي عليك؟ لا، اليوم نستقنع نعطيك درس في الادب باش طول حياتك. Thank you.
يوسف. واش هو؟ هذا دم في وجهك، واش صار؟ هذيك الهيشة اللي هي ولادك في منابك هي اللي طرمت عليا وجرحت. فهمنا من شفت البحر يرمي لشدة إنسان والأمواج تجرفك باش تديك معاه. منابك في صواب، حقيقة مواج تلقوها جعفر والهاشمي جرتني باش تديني معاه. تعرفي علاش جعفر وصحابه عرضوني لعندهم هذه الليلة؟ جعفر ها؟ ما عليا إلا نكون ديليغي متاعهم في لاسومبلي الجيرية. هو وصحابه فكروا يقدموني لشعب بلادنا باش ينتخب عليا، وهذا باش نكون عضو ذاك القصر الخيانة وندافع تمك على رزاقهم ونحميهم من الخطر. جا في بالك كاش يوم زوجك يدخل ذاك الوسط باش يصير حتى هو كذلك ياكل في لحم الالاف من مساكين هاد البلاد. مسيو لو ديليغي دو لاسامبلي الجيريان. وانتي رايحة فاطمة، وش بيك؟ مازلتي نايمة؟ في منامي شفت البحر يرمي للشدات انسان والامواج تجر فيك باش تديك معاه. يوسف راني خايفة، راني خايفة، راني خايفة من الأمواج. تابلو كود بار سور لا تيت. نيا با دوت مسيو الكوميسار، سي لوي، سي يوسف كي لا تيوي. ذاك الخبيث هو اللي قتل وليدي. تفضل، ميكو دالي عشاني. هذه مصيبة يا أخي. Thank you.
Je voudrais, monsieur, que vous m'accordiez un entretien. On parle beaucoup parmi vos amis d'un désaccord qui vous a opposé à un certain Youssef. Pouvez-vous me donner quelques détails à ce sujet? Tu vas cesser de nous emmerder avec cette musique. Attendu que les faits déclarés constants par la cour et le jury constituent à la charge de l'accusé les crimes prévus et punis par les articles 295, 304, 379 et 401 du Code pénal. Attendu qu'il résulte de la même déclaration qu'il n'existe pas de circonstances atténuantes de l'accusé, vu les articles précités, ainsi que les articles 366 du Code de procédure pénale sur les faits, la Cour et le jury, après avoir délibéré conformément du Code d'instruction criminelle, condamnent Ben Bokar Youssef à la peine de mort. Thank you.
terminé. Tué. 6. Cache, munitions et vivres. Découverte. 20 Felaga tués. 6. Fait prisonnier. Cache, munitions. 25. Position 6. Lydie Rondelle appelle à l'ouest. Lydie Rondelle appelle à l'ouest. Opération terminée sur secteur 602. Position 15. Nord. Opération terminée sur secteur 602. Position 15. Nord. 20 Felaga tués. 6 faits prisonniers. 4 munitions et vivres découvertes. 20 Felaga tués. زواجه ونعطي راحه لنفسي. تعرف يا سي جلول باللي جدي عاشق. De toutes les libertés. Mais vous m'avez laissé la liberté de mourir. Ah, messieurs, sachez qu'avant que je ne me donne la mort, je l'en ruine. Je ne laisserai derrière moi. Allez, reculez!
Approchez-vous du hangar. Il y a des fûts qui explosent. Tu voudras parler, mon petit coco. Pas difficile. T'as qu'à lever la main. Tout le monde contre le mur, les mains en l'air. Comment s'appelle-t-il? C'est Mokhtar. Et où est-il? Barak Dil Mahsoul.
recherchions. Il nous a fait baver, ce salaud. Ce n'est quand même pas une mauvaise prise. Bâtard. واش تقول؟ واش تحب عندي؟ ما قلتينيش أنا يوسف زوج بنتك فاطمة. يوسف شفتك عيني، نعم يوسف الحمد لله اللي شفتك عيني قبل ما تديني الموت. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله يا ربي. الحمد لله الحمد لله يا ربي الحمد لله الحمد لله فاطمة. من نهار نجزت انت في الشرع من ثم ما زدت شفتها خلاص. ام زيود زيود ما حضرتش في زياد انت او ما نعرف واش تراضيها خلاص. عايشة البن يا سبك ميتة يا أستاذ البن. الله يسلمك. وهذا علاش قعدتي هكذا في الظلام؟ يوسف نستنى فيك. عندك قصة طويلة تحكيها لي. نعم نعرف قضيتك كلها و
وراني مستعد باش نطالعك على امور اللي انت تجهلها. تعاقبت على جريمه اللي انت ما قمتش بها. المجرم الحقيقي امراه. جعفر وصحبه اتفقوا باش يحصلوا فيك الجريمه. الخلافات السياسيه اللي وقعت بيناتكم وصلتهم كذلك باش يتفقوا على راسك. اما صالح الجريمه اللي قامت بها فتحت لها ابواب الشقه والهم. اللي في يوم من الايام تشرف في هذا المحل بحضوره. جيب لي كاسه. ايوه. راني مسرور بحضورك. لكن عمري ما ظنيت تقصدني في هذا الوقت. هاي يا ليلى. شنو هذا؟ هذا دم مراد قتلته. مراد لا ممكن قادر عليكم، لكن ليش جيتي لهنا بعد هذا؟ حبيتي رجال الشرطه يجعلون شريكك في الجريمه؟ انا عمري ما دخلت في العلاقه اللي كانت بيناتكم، واليوم ما دخلني في قضيتكم. هيا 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 خرجي من هنا، هيا روحي. لا لا ابقي، خبر الشرطة احسن. من الاخبار اللي حفروه المراد حتى انتهيت ابنه كبير. خلي حتى هدنيك انتي بنت عاقلة، وانتم الكل خداعين ومكارين، مكارين خداعين مكارين مكارين مكارين. مراد يسأل الموت، والموت اللي قتلته بها فيها شفاقة اللي ما يسألهاش. ما تخليني نمشي وحدي.
Mes condoléances, cher ami. Veuillez entrer. J'espère, mon cher Georges, que la raison pour laquelle tu m'as convoqué mérite le temps que je... Mais je n'ai pu t'éviter cette simple formalité de procédure. Si Maître Aziz persiste dans son attitude, je me verrai contraint de porter plainte pour diffamation. Je vous prie de m'excuser. Monsieur Jaffar, voulez-vous nous accorder encore quelques petites minutes? Voilà ce dont il s'agit. Maître Aziz a réuni quelques femmes qui, ces temps derniers... Salut. Messieurs, Mourad était mon ami. Nous sortions très souvent ensemble. Abrégé. Sur la demande de Maître Aziz, j'ai réuni ces dernières conquêtes. Il y en a beaucoup? Oh non, non, monsieur le juge. Elles sont trois seulement. Voulez-vous me permettre de vous les présenter? Nous sommes là pour ça. La première s'appelle Monique Gauthier. Je suis l'entraîneuse de cabaret. Allez, allez. Monique. Merci, mademoiselle. Allez. Je vous prie de cesser, maître, d'humilier de pauvres filles qui n'ont rien à voir avec un assassinat dont le mobile est tout autre que la jalousie. La fille. La seconde est la fille d'un haut fonctionnaire. Allez, allez. En me convoquant ici pour une affaire qui ne me concerne pas, vous portez atteinte à ma dignité. Nous sommes ici au service de la justice. Et la justice est exigeante, mademoiselle. Vous êtes au service de M. Jaffar, qui, pour vider ses querelles politiques avec mon père, l'attaque maintenant par le biais de sa famille. J'ai pris note, Mlle Crémieux, de vos allégations. Je vous prie de vous retirer. Je crois en effet, maître, que M. Jaffar a raison. La comédie à laquelle nous nous prêtons ne peut apporter aucun élément nouveau à l'enquête. Je vous prie de m'accorder d'aller jusqu'au bout. Nul n'a le droit de s'opposer à l'accomplissement de mon devoir. Vous êtes payé pour défendre un assassin. Ménagez-vous, maître, car il vous restera fort à faire le jour où il se présentera devant ses juges. Au revoir, messieurs. Il me reste encore une troisième femme à vous présenter. Faites-la entrer. Oh. Oui. Ah non, je suis trop occupé. Ah, comment, monsieur? Ah oui, oui, passez-le-moi. Oui. Allô? Allô, Paul? C'est vous? Ah, bonjour, cher ami. Oui, oui, je suis en train de mettre le point final à une bien triste affaire. Ah oui, j'aurai certainement une réponse avant ce soir. Si vous aimez la pêche à la ligne, vous serez servi. Non, moi, c'est à la montagne que je passerai mes vacances. Oui, comptez sur moi. Je vous communiquerai dès demain matin la réponse qui m'aura été donnée. Oui, oui, oui. Alors, au revoir, cher ami. Au revoir. Je m'excuse. Où en étions-nous? Vous disiez... Monsieur Jaffar, regardez bien cette fille. Et dites-moi si vous ne l'avez jamais rencontrée auparavant. Je n'ai jamais vu cette personne. Monsieur le juge. Tu peux rentrer chez toi, ma fille. Maître, cette affaire est terminée.
دابا تمنيت لو يدفنوني هنا بقربك باش نتهنى من قسوة الحياة. الحياة رجعت لي مرة والموت فيها حلاوة. المغرب الحق يا بنتي والليل رايح ينزل على الجبانة. كوني شجيعة وتوكلي على الله، هو يرزقك الصبر اللي يزول عليك الحزن ويرد لك ذوق في الحياة. الله يكون معك.